سیاݨے سچ آہدن جو عروج کوں زوال ضرور آندے۔ میں اڄ تہاکوں ہک ٻہوں ذمہ دار سردار دی کہاݨی ݙسیناں کہ سردار حق نواز خان، انہیں دا تعلق ضلع مظفر ڳڑھ دے علاقہ رلھاں والی نال ہے۔ اتے او مشہور ذمہ دار ہن۔ اپݨے علاقے دے فیصلے، ذمہ داراں، نوکر چاکر، کوٹھیاں، بنگلے، اے سب کجھ اللہ دا ݙتا اوندے کولوں ٻہوں ہئی، ٻہوں ہئی۔ اتے او اپݨے دیرے تے ٻہہ کے پورے وسیب دے فیصلے کریندے ہن، پورے علاقے دے فیصلے کریندے ہن۔ اچھا، ایندا حسن ایندی کمزوری ہئی۔ جتھاں وی کوئی خوبصورت چیز ݙیکھن ہا تاں اونکوں اپنا گھندے ہن، حتیٰ کہ ایں بندے دیاں چار شادیاں تھیاں ہوئن۔ جیڑھی وی کوئی رن اینکوں پسند آئی تے ایں انہاں نال شادی کر گھدی۔ کوئی گݙی اگر پسند آوے ہا تاں او خرید گھندے ہن۔ اور ایندے دیرے دے اتے ہر آوݨ والا ماڈل گݙی دا نواں ہوندا ہا۔ ہک نوار اللہ تے کیتی کرݨی اے تھئی جو جیلے ویلے زوال آیا، گھر بار سب کجھ برباد تھی ڳیا۔ ایندے حالات پنݨ تے آ ڳئے۔ جیڑھا سردار ہئی، در در دھکے کھاندا ودے۔ ہݨ او در در پندا ودے۔ آخری اوندا تہاکوں دوستو، میں ایں ویڈیو دے وچ بیک تے تہاکوں ویڈیو ݙکھیندا رہ ڳیاں۔ عروج ہئی تے ہݨ جیڑھے زوال آئے، نکڑے ٻالیں کولوں روٹیاں کھس کے بھڄ کے کھاندا ہئی۔ اور ایں وقت جیڑھا موجودہ جیڑھا اوندا حالات تے ٹائم ہے، او اے ہے جو اپݨی جمع پونجی نال یا پتہ نہیں کیڑھے ذریعے نال ہک رچھ گھدا ہوئے۔ اے رچھ کوں نچوا کے، رچھ کوں نال لا کے تے اے پندا وی ودے، یعنی کہ روٹی کھاندا ودے، ایکوں کوئی پتہ کائنی کتھاں ڳئن شاہیاں، کتھاں ڳئن نوکر چاکر، چار چار بیویاں، علاقے دی دھوم دھام، سب کجھ ختم۔ رلھاں والی جیڑھے ویلے میں ہݨ ڳیاں تاں ݙٹھے اینکوں ہک رچھ آلے فقیر دا گزر تھئے۔ اے تساں ویڈیو دے وچ وی ݙیہدے پئے ہو جو او اے فقیر کون ہے؟ اے اوہی سردار حق نواز خان حقی ہے، جیڑھا کئی ݙیہاڑاں، کئی زمانے، کئی کجھ عرصہ پہلے سردار ہئی۔ ہݨ او رچھ چھکی ودے۔ ہݨ رچھ چھک کے کچھ اچ گودڑی پا، ہتھیں ڈگ ڈگی وڄا کرہیں تے نکڑے ٻالیں کوں تماشے ݙکھا کرہیں تے 5 روپے، 2 روپے، 7 روپے، 10 روپے گھندا ودے۔ اے ایندی کہاݨی ہے۔ اے تساں خود وی ݙیکھ سڳدے وے کہ اے حق نواز خان، سردار حق نواز خان ہے، جیڑھا گودڑی چا کے رچھ کوں نچویندا کھڑے۔